صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق، ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، وعلى آله حق قدره ومقداره العظيم. الله سبحانه وتعالى في مجلسنا الله قبول آكتر خير لبستغتل إذ تشيركم ركار الله في مجلسنا الله إذ تشيركتر ملن ولرين ولن ولرس الوشتنا تغير إني مجلس الله الله سبحانه وتعالى ഒരുപാട് ആളുകൾക്ക് ഫലിരം
പ്രവേശ പരിപാടിയിൽ പ്രവേശിക്കുന്ന ഒരു ഉമ്മ എന്നിട്ട് എൻ്റെ വോയിസ് ഉണ്ട്. കഴിഞ്ഞ ആഴ്ച എൻ്റെ വീട്ടിൻ്റെ ഉമ്മറത്ത് വന്നിട്ട് ഒരുപാട് സമയം കരഞ്ഞു. ഞാൻ ഉമ്മയോട് പറഞ്ഞു, കരയരുത്, അള്ളാഹുവിൻ്റെ മുന്നിലല്ലാതെ ഒരാളെ മുന്നിലും കരയാൻ പാടില്ല, അള്ളാഹുവിൻ്റെ മുന്നിലല്ലാതെ. എന്നോട് പറഞ്ഞു, ഞാൻ 5000 രൂപ പാവപ്പെട്ട എല്ലാവർക്കും വേണ്ടി ഞാൻ കൊണ്ടുവന്നിട്ടുണ്ട് തങ്ങളെ. 5000 ഈ പൈസ ഞാൻ തൊഴിലുറപ്പിന് പോയിട്ട് 5000 രൂപ കിട്ടാൻ കുറേ ദിവസമായി ഞാൻ കാത്തിരിക്കുന്നു. ഞാൻ രാവിലെ വെയിലത്ത് അധ്വാനിച്ചുണ്ടാക്കിയ 5000 രൂപയെ തങ്ങളേത്. ഞാൻ പറഞ്ഞു, ഈ പൈസ എനിക്ക് വേണ്ട, നമ്മൾ അങ്ങോട്ടാണ് താരകം സഹായിക്കുന്നത്, ഈ പൈസ എനിക്ക് വേണ്ട. ആ സഹോദരൻ മേശപ്പുറത്ത് വെച്ചിട്ടു, ഈ പൈസ നിങ്ങൾ വാങ്ങണം, പൈസ നിങ്ങൾ വാങ്ങണം. ഞാൻ പറഞ്ഞു, വേണ്ട, ഒരുപാട് പഠിച്ചു, 7 മക്കളുടെ സ്വർണ്ണാഭരണം അപ്പൊ തന്നിട്ടുണ്ട്, എനിക്ക് വേണ്ടായിരുന്നു. ആ സഹോദരൻ കാര്യം പറഞ്ഞു എന്നോട്, ഇതറിയോ, 45 കൊല്ലം എന്റെ ഭർത്താവിന് മാനസിക രോഗം, വീട്ടിൽ നിന്നും പുറത്തിറങ്ങൂല. നിങ്ങൾക്ക് സമ്മതമാണ്, ഞാൻ അതിന്റെ വോയിസ് കേൾപ്പിച്ചേരാം. സഹോദരി പറഞ്ഞത്, 45 കൊല്ലം ആയിന്റെ ഭർത്താവ് നിസ്കരിച്ചിട്ട്, 45 കൊല്ലം അതിന്റെ ഭർത്താവ് വീട്ടിൽ നിന്ന് പുറത്തിറങ്ങിയിട്ട്. ഞാൻ ഈ മജ്‌ലിസ് എല്ലാ ദിവസവും ഞാൻ ഈ മജ്‌ലിസ് കാണും. ിട്ട് ഞാൻ എന്റെ മൊബൈൽ ഒന്ന് തുറന്നു വെക്കും, എന്റെ ഭർത്താവിന്റെ മുന്നിൽ ഞാൻ തുറന്നു വെക്കും. എന്നിട്ട് അവിടുന്ന് കണ്ണീരോട് ഞാൻ പറയാനുണ്ട്, ഒരുപാട് കിട്ടിയ മജ്‌ലിസാണല്ലോ. അതുകൊണ്ട് 45 കൊല്ലം എന്റെ ഭർത്താവ് രോഗമായി കിടക്കുന്നുണ്ട്. ബഹുമാനപ്പെട്ട സലാത്തുൽ ഫാത്തിഹ സ്വപ്നത്തിലൂടെ കാണിച്ചു കൊടുത്തത് ഖുർആൻ, സലാത്തുൽ ഫാത്തിഹ. അത് മാത്രമല്ല, ബക്കരി എന്ന് പറയപ്പെടുന്ന ഒരു മനുഷ്യന് 80 കൊല്ലം അള്ളാഹുവിനോട് പടച്ചറബിനോട് ദുആ ചെയ്തു നാഥാ, ഒരുപാട് പ്രതിഫലം കിട്ടുന്നൊരു സലാത്തിലേക്ക് പറഞ്ഞു തരാം. അള്ളാഹുവിനോട് 80 കൊല്ലം ബക്കരി എന്ന് പറയപ്പെടുന്നൊരു അള്ളാഹുവിനോട് ദുആ ചെയ്തു. ആ സമയത്ത് പലരുടെ കഷ്ണത്തില് 80-ാമത്തെ കൊല്ലം അള്ളാഹു അറിയിച്ചു കൊടുത്തതാണ് സലാത്തുൽ ഫാത്തിഹ. ആ 45 കൊല്ലം രോഗമായി കിടക്കുന്ന ഉമ്മ, ആ സഹോദരൻ, അയാ സഹോദരന്റെ മുന്നിൽ വെച്ചിട്ട് പറയാണ്, സലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എന്റെ ഭർത്താവൊന്ന് പുറത്തു പോവാൻ. ഫലമായി മരുന്ന് കുടിച്ചെന്റെ ഭർത്താവിന്റെ ഈ അസുഖം സലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്തുകൊണ്ട് മാറിയിട്ടുണ്ടെങ്കിൽ ഈ പൈസ 5000 മാത്രമേ എന്റെ കയ്യിലുള്ളൂ. ഇത് വാങ്ങാ, നിങ്ങൾ സമ്മതിക്കണം. അത് മാത്രമല്ല, ഇനി എന്താ വാങ്ങിച്ചാൽ ഞാൻ എനിക്ക് കൊടുന്നേരാണ്, ഒന്നും വാണ്ട. അങ്ങനെ ഒരുപാട് ഒരുപാട് സംസാരിക്കാതെ കുട്ടി സംസാരിച്ചു, തെരുവൂടൊക്കെ ഞങ്ങൾ ഒരുപാടുണ്ട്. ഇന്നും ഒരുപാട് അവര് ഒരുപാട് തങ്ങമാർക്കിരിക്കണം. ഇന്ന് ഒരു കൈച്ചൈനും ഒരു മോതിരവും കൊണ്ടുവന്ന 38-ഉം 40-ഉം വയസ്സ് പ്രായമായ പെൺകുട്ടികളെ കല്യാണം ശരിയായി. സലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരും നിയ്യത്ത് വെക്കാം. 11-ാമത്തെ മജ്‌ലിസാണ് ഇൻഷാല്ലാ. ഒരുപാട് പ്രയാസങ്ങളുണ്ട് അപ്പേ, അതുകൊണ്ട് ഞാൻ ഇൻഷാല്ലാ പെട്ടെന്ന് ഞാൻ ഇനിയും ഒരു 11-ാം മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുമെന്ന് നിയ്യത്ത് വെക്കാം. എല്ലാവരും ഇപ്പൊ തന്നെ ഇവിടുന്ന് അങ്ങോട്ട്, അറിയില്ലേ, ഒരു സഹോദരന് സൗദി, അതും തെളിവുകളല്ലേ, സൗദി അറേബ്യയിൽ ജയിലടച്ചു
سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي يا صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد فاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله القدرين قدر الميره اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد
اللهم صل على سيدنا محمد فاطم لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والعدل الى صراطك المستقيم وعلى آله وقدره وكباره اللهم صل على سيدنا محمد فاطم لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والعدل الى صراطك المستقيم وعلى آله وقدره وكباره اللهم صل على سيدنا محمد فاطم لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والعدل الى صراطك المستقيم وعلى آله وقدره وكباره اللهم صل على سيدنا محمد فاطم لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والعدل الى صراطك المستقيم وعلى آله وقدره وكباره اللهم صل على سيدنا محمد ورحمة نازلة وبركة شاملة وقبولة وبرية منا إلى عورته سيدنا وشفعنا وآخر أيدينا وثمرة أفوادنا مصطفى محمد صلى الله عليه وسلم اللهم أعطي الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مكانا محمودا الذي وعدته ورزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي القلب محبته وفي منام رؤيته ولا تهنا رؤيته وحولنا حول المورود اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم أرحم الراحمين رجعات العجلات كنك كرنا يا الله إن الأطنمان الله من رسول حبيب فير مدنايا നാല് വയസ്സ് പ്രായമായ മുള പുണ്യമോനെ മഹസുത്വങ്ങളെ ഓരോ സൂറത്തു ഫാത്തിമനെ സ്വീകരിക്കണല്ലോ അല്ലാ ഞങ്ങൾ ഈ മജ്‌ലിസിൽ ചൊല്ലിയ സ്വലാത്തു ഫാത്തിമനെ സ്വീകരിക്കണല്ലോ ഇവിടെ നിന്ന് നടന്ന നിക്കാഹിനെയും നീ സ്വീകരിക്കണല്ലോ അല്ലാ അല്ലാഹുവേ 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 ഒരുപാട് പ്രയാസങ്ങള് ഒരുപാട് സങ്കടങ്ങള് ഒരുപാട് ദുഃഖങ്ങള് ഒരുപാട് ദുരിതങ്ങൾ അനുഭവിക്കുന്ന ഒരുപാട് ആളുകൾ ഈ മജ്‌ലിസിൽ വന്നിട്ടുണ്ട് നാഥാ എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണല്ലോ അല്ലേ ില്ലാത്ത ഒരുപാട് ആളുകൾ ഈ മജ്‌ലിസിലുണ്ട് നാഥാ മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കണമല്ലോ
الله
الله عليه وسلم تنقل أبطريور الله رسولنا كنده أودن نكرم تشلتن هذه إيه تبرني الله سندوش ثور أمريكا يباغي نلغني الله يباغي نلغني الله الله يعمل مدرسة بارد آلين لالعلاقة كوتوندا أرشد ثمل نلغني الله يعمل دواني سيغريكني الله يعمل دواني سيغريكني الله الله يعمل نادني بركة نلغني الله إنديا راجتني بركة نلغني الله إيمان لا تمرم ترل الله آتمه تجينا قلب ترل الله ثمانية تند فلوه نعمل بيتت وربار أمم مار أمم مار بعدين بتشيلني مدرستنا كورا ولي شور كورنا مكمل ترل الله إيد مدرست لبتت ما جوانيه أمم مار بعدين بيكونا أمم مار بعدين بيكونا مكمل نعمل بترل الله وربار بير هوستل بوي بديكنا ده بتشيلني ഒരു ബുദ്ധിമുട്ടിനെ കൊടുക്കല്ല وارحمنا يا غافر المذنبين وارحمنا بأقوال رحمتك يا أرحم الراحمين بفضلك.